هلا حبايب، صباح الخير. نفس ما قاعد تشوفون، قاعدة اليوم مطفية لأنه وراي طيران 24 ساعة عندي منا لوس أنجلوس، ومن لوس أنجلوس المكان ثاني راح أخليه مفاجأة، لأنه يعني مكان يعني لي كلش هواية ومن زمان بنفسي أروح له، وأخيرا تحقق الحلم راح أقول. وأنا مطفية لأنه بس ساعتين، بس ساعتين. متحمسة، متحمسة. Okay، وصلت مطار LA، حيل كبير، وصلت لازم اتمشى لي نص ساعة حتى اوصل البوابة الثانية، بس جيت اخذ اكل، وهماتين تليفوني ما بي شحن، لازم اشحن، وراها نروح الطائرة الثانية بعد 5 ساعات، فعندي كلش هواي وقت، ما اعرف شو راح اسوي بيه صراحة. لبسوا حذاء رياضة زين اذا تجون المطار لوس انجلوس، فرجليكم راح تروح فيها. بس حتى أعطيكم فكرة عن ايش قد صار لي أمشي. الطيارة هبطت على الساعة 3، وهسه الساعة ب3:59، يعني الساعة ب4، وأنا بعدني دا أمشي، دا أحاول ألقى الطيران الثاني والبوابة الثانية من طيارتي الثانية. يعني هو مطار لوس أنجلوس حلو، بس ليش كل هالمشي؟ ليش التعب؟ يعني حطوا قطار يربط بين بوابات. صار لي ساعات انا امشي، رجلي راحت. تخيلوا لو عند طيارتي، يعني الحمد لله انا بين طيارتي الاولى والثانية عندي 5 ساعات، والله هسه صارت 4 ساعات، بس لو هاي بينهن ساعة واحدة، عزا الركضة. المشكلة بهذا المطار انه هم كاتبين انه انت حاليا بال international terminal، يعني تنزل من طيارة ولازم تسأل، كل ما تجيك لوفة تسأل، كل ما يجيك تقاطع تسأل. تعرفون آخر مرة جيت هنا كان اكو نفق مال رعب كان لازم اخذه، هسه لحد الآن ما دا أشوفه، بس بعدني ما مخلصة طريقي، بعدني دا أمشي، دا أمشي، دا أمشي. درج عطلان، تعال أخذ الجنطة واصعد منه. إلنا الله، إلنا الله، يا الله. Okay، الحمد لله هذا يشتغل. والله حسبوا انا اليوم مش كم مصعد صعدت. هلا احاول احسبهن، واحد، اثنين، كان خمسة، ستة، سبعة، 5000 واحد صعدت اليوم. وهذا مصعد مدري يا رقم دا اخذه. شوف. انا حيكون فيديو كامل بس على معاناتي بالمطارات. هذا المصعد رقم 6000. أوه. okay، انا مالت ال gate 205، فالمفروض ان تكون قريبة هنا. واخيرا ورا مشي 5000 ساعة وصلت. اعتقد يعني مشيت المطار كله، مشيت من اقصى الشرق لاقصى الغرب، يعني المطار على قد ما هو كبير مو طبيعي يعني. Are you a confirmed passenger on Hawaiian Airlines Flight 9? Please make your way to gate 202 to board your aircraft at this time. Aircraft doors will be closing shortly. Mahalo. Ground transportation to Terminal 1 and claim your vantage carousel number 4. Hello, ladies and gentlemen. We are currently boarding all rows out of the Honolulu. Once again, if you're a confirmed guest traveling with Hawaiian Airlines on flight سبحان الذي سخر لنا هذا وما وإنا إلى ربنا لمنقلبون. اللهم إنا نسألك في سفرنا هذا البر والتقوى ومن العمل ما ترضى. اللهم هون علينا سفرنا هذا واطوي عنا بعده. اللهم أنت الصاحب في السفر والخليفة في الأهل. اللهم إني أعوذ بك من وعثاء السفر وكآبة المنظر وسوء المنقلب في المال والأهل. Okay، اعطيكم شوية review عن الخطوط الجوية السعودية. الخطوط كلش زينة، يعني الاكل كان كلش كلش طيب، من صدق حاسة روحي princess على الطيارة. ويعني تخلصون من شي يجيبوا لكم شي ثاني، تخلصون من شي يجيبوا لكم شي ثاني، فكلش حلوة. بس الرحلة كلش طويلة، فيعني خلصنا مش الصعب، خلصنا 10 ساعات، بقى 5 ساعات، وأنا بس نايمة قاعدة نايمة قاعدة نايمة قاعدة، بس الوقت بدأ يخلص. فهسه راح أتمشى شوية بالطيارة لأنه رجلي وظهري متشنجين من القعدة. بس الخطوط تجنن، يعني كلش كلش عجبتني. Would you kindly check that your seatbelt is fastened? Keep your window shades open. Bye.